السلام علیکم، میں ملک فیصل، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دا مٹھا تے پیارا ولاگ شروع کرݨ توں پہلے تساں سارے بھراواں نوں گزارش ہے کہ میݙے چینل کوں نا سبسکرائب کر گھنائے۔ میݙے گھر دے نال نا توت دا ٻوٹا لڳوایا ہے میݙے اپݨے رقبے دے وچ۔ اے میں چیک کرݨ آیا کھڑوتاں، لیکن نا توت ہالے ہن بالکل کچے، ہالے انہاں دا موسم ہی کوئی نہیں آیا، لیکن ماشاءاللہ درخت ݙیکھو فل نا پھلا کھڑوتے ماشاءاللہ جی، لیکن ہالے ہن کچے۔ سوہݨا بہت زیادہ لڳدا پیا جی۔ ایݙوں نال ٻیر ہی کھڑوتی ہے، لیکن مینوں توت دا درخت بہت پیارا لڳدا پیا، ݙیکھو ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اچھا ویور، میں ہݨ ٹردا پیاں جی، ٹائم تھیندا پیا پورے 12 دا، تے میں آیا پچھلی حویلی دے وچ کتے نوں پاݨی پایا تے اس توں بعد جیڑھے ٻوٹے لڳے کھڑوتے انہاں کوں پاݨی لیندا وداں، تے ٻاہر جیڑھے ٻیر تے توت لڳا ہے انہاں کوں پاݨی لیندا وداں، تے اندروں نا پیپ لڳا پیا ہے، تے اس توں بعد انہاں نوں پاݨی لا گھناں، میں آپ ذرا فریش تھی گھناں، ولا ملاقات کرینا 2 منٹاں بعد۔ Welcome back جی، فائنلی ویور تیاری میݙی ہو چکی ہے جی، فریش تھی چکے ہیں جی، ناشتے ہو چکے جی۔ اس توں بعد ہݨ ویندے پئے اساں بازار۔ بازار یار ہک تاں بل جمع کراوݨا ہے، اس توں بعد گیس ہی بھراوݨا ہے، اس توں بعد ݙو ترائے چھوٹے چھوٹے کم ہن وائیں کہ اوہی کرݨے ہن، تے اس توں بعد سودے وی گھنݨے ہن۔ تے جیڑھا ماحول میں ݙیکھساں نا سارا تہاکوں ݙکھیساں دا نال نال۔ تے اچھا، سارا بل تاں آیا جی 11000، تہاݙا کتنا آیا کمنٹ میکوں نا لازمی ݙسوائے۔ تے ٹائم اوور تھیندا پیا ہے، بازار پہنچدے ہیں۔ بسنتی تیار تھی چکی ہے، گیس ہی لوڈ تھی چکا ہے۔ تے چابی کوں سٹارٹ کریندے پئے ہیں۔ چھک بھائی جاوید ال دکان والا پیا ہویا ہے، ݙیکھو ملانہ زرعی مرکز۔ بل سارا جمع تھی ڳیا جی۔ اے ݙیکھو جی، 11770 روپے آیا، اے جمع ہو ڳیا ہے نذیر فوٹو سٹیٹ والا کول۔ آ میݙا یار، کیا حال ہے؟ ٹھیک۔ ارے آئی ݙے آکھڑ۔ سپ نے مارا سی۔ Welcome back جی۔ اچھا ویور، میں بازار چوں ول آیا کافی دیر دا، تے ݙو ترائے کم ہن، اوہی میں سارے کر آیا، تے اس توں بعد موبائل میݙا بند تھی ڳیا، تہاکوں اس وجہ توں نا میں ٻئے ویو نہ ݙکھا سڳا۔ اچھا دا ودا ہے او؟ ہیں؟ میں ونڈو چ اس کوں ݙیہدا کھلوتا، میں اتھوں نا روڈ لتھا تے ڈانس کریندا ودا ہے۔ کیویں ڈانس کریندا ودا ہے او؟ اچھا ڳل سݨ، ڳل تاں سݨ۔ او تیݙے کل پتریر دا کیا واقعہ بݨے؟ جی، او ادھر مشین وچ ڳنا ٹکیندا کھڑوتا جی، انگوٹھا ہے کپا ڳیا تے ہالے ٹک لڳے سنگاں۔ نہیں، انگوٹھا سارا؟ جی ہاں۔ اتنے تک؟ جی ہاں، اتنے تک ہی۔ اچھا، اتنے تک۔ تے انگل؟ انگل دے ٹک لڳے۔ کتنے ٹک ہن؟ ݙو ترائے لڳے۔ انگوٹھا اے اتھوں کٹیچے؟ جی، اتھوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتلا حصہ سارا؟ جی ہاں، او نہ ڄلسی۔ اچھا۔ جی، میں ہݨ ڳیا میرے چلو۔ تے ٹک کتنے ہن ہتھ تے؟ چار پنج ہن۔ اچھا، چلو، ونڄ، ونڄ۔ استاد چاچا ہݨ ویندا پیا۔ ہاں۔ ابھی وریزا نا پتر، ہاں؟ ہاں، زین تیݙا پتریر تھیندے؟ ادا نا نکا جیہاں پتریر ہے زین نا۔ تے او ڳنے دی نا ڳنڈھیری بݨیندا کھڑوتا ہئی۔ ادا نا او مشین او ٻالاں پتہ نہیں کیویں چلا اس کے سین بݨے، ادا نا اتھوں انگوٹھا کٹا ڳیا سارا۔ تے انگل دے اتے نا نالوں چار پنج ٹک ہن۔ تے اے ڈھک سارا نا واقعہ بݨے انہاں دا۔ اے میݙا ڈاگ پیا جی، اے ڈاگ جی، اے ویور میݙا ڈاگ پیا۔ چلا، آجا، آجا، آجا۔ اچھا یار رضا، میں ناں سوچیندا وداں تے میکوں نا ناں پسند نہیں آندے پئے۔ ݙو ترائے ناں ہن، او میں ہک ݙو سنگی کوں آکھے ہن، لیکن او آہدن یار اے ناں سوہݨے نہیں۔ ہݨ میکوں تساں اے ݙسو بھائی، اس دے ناں میں کیڑھا رکھاں اپݨے ڈاگ دا؟ اچھا، ہک ناں جیڑھا مینوں پسند ہے نا، او ہے ٹوکیو۔ اڳے جیڑھا ہے ریو رکھا ہویا، او تاں چھوٹا ڈاگ دا ہئی، او لڳا ڳیا ہئی۔ تے ہݨ اے وݙا ڈاگ، اس دا ناں میݙا روح پئے رکھدے ہیں ٹوکیو۔ تاں تساں میکوں ݙسو بھائی، اس دا ناں ٹوکیو ٹھیک ہے کہ نہیں ٹھیک؟ ویسے نا ٹوکیو اس کوں ڈھکدا پئے نا۔ میں تاں آہدا بھائی ٹوکیو دا ناں ٹھیک ہے۔ اگر اے نہیں ٹھیک تاں تساں مینوں کمنٹ ݙسائے بھائی اس دا ناں کیڑھا رکھوں۔ اگر ٹوکیو ٹھیک ہے تاں تساں مینوں ڈن لکھ کے نا تاں ݙسا ݙیوائے بھائی اس دا ناں ٹوکیو بیسٹ ہے۔ اگر تہانوں کوئی پسند ہووے تاں تساں میکوں نا ݙسا ݙیسو، میں تہاݙے والا ناں رکھساں چا۔ موسم آ ڳیا ہے، ہݨ جیڑھے جیڑھے درخت ہن نا، انہاں نویں پتے چاوݨا شروع کر ݙتے ہن۔ اے ٹاہلی کھلوتی ہے، اس دے نویں پترے آ ڳئے ہن، اے دریک دے نویں پترے آ ڳئے ہن، توت دے وی نویں پترے آ ڳئے ہن، ایݙوں جیڑھے بگین لڳی ہوئی ہے، اس دے نویں پترے آ ڳئے ہن۔ اس توں بعد جی اے وݙی بگین لڳی کھلوتی، اس دے نویں پترے آ ڳئے۔ جیڑھی میں اے لائین، انہاں دے ہلے پترے کونی آئے۔ اچھا یار، تساں میکوں نا لازمی ڈاگ دا ناں بھجوائے۔ اچھا، سویر دے نا ڈاگ، بلکہ کل سویر دا ڈاگ تے میں واک ہی کوئی نہیں کیتی، کیونکہ کل اساں ہک کم لڳے ڳیا سی، اس وجہ توں ڈاگ نوں میں واک نہ کرا سڳا۔ میں ضرور ہے بھئی ہݨ تھوڑا واک ہی کرینے تے سروں دا پتہ کرن کہ سروں کیویں پئی ہے۔ ݙو ݙیہاڑ تھی ڳئے میں سروں چ چکر مارݨ کوئی نہ ڳیا۔ تے ڈاگ نوں چھڑینے تے وینے واک تے نا۔ ڈاگ ریڈی تھی چکے۔ ڈاگ جی، واک پہ جانا ہے۔ چپ! بالکل چپ! اے سین چیک کرو جی، ڈاگ نا گھاہ کھاندا کھڑوتا ہے۔ ویسے نا کتے گھاہ کھاندے تاں کوئی نہیں، اے کہ بکھ توں کھاندا کھلوتا ہے۔ یار روٹی وی اس کوں میں سویرے پائی ہے، کل شام ویلے پائی ہے۔ وت اے کیوں گھاہ کھاندا کھڑوتا ہوسی؟ اچھا، میں نا ہک ہتھ تے میں زنجیر نپی رہنا تے ہک ہتھ تے پیپ چائی وداں، کیونکہ یار اے ڈاگ نا کہیں ٹائم ہی اٹیک کر ݙیندا میݙے اتے یا کوئی نال والا بندہ ودا ہووے تاں چھڑا ویندے۔ اس وجہ توں نا اے پیپ بھارا جیہاں میکوں نال رکھݨا پوندے۔ ایݙے ݙیکھو، کہیں ٹائم ہی نا حملہ کوئی تھیوے تاں ولا وت بندہ سیفٹی اپݨی کرے۔ اے تاں بھائی فل رہیدا پیا گھاہ دے نال۔ اساں ڈھک ساری واک کیتی ہے تے اس توں بعد گرمی بہت زیادہ ہے۔ چلو جی، آؤ جی، آؤ، آؤ۔ اے ݙیکھو جی، اے تاں گھاہ کھاندا پیا یار، بہترین کر کے۔ اچھا، گھاہ دے وچ خوش بہوں تھیندا پیا۔ ادھر ݙیکھو، آہا، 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 آہا۔ اس دن یار میں ڳولیندا وداں ٹٻری فیمیل۔ تے اس توں بعد میں ݙو ترائے پٹھاناں نوں آکھیا، بھئی میکوں نا فیمیل ڳولا ݙیو، کتی ڳولا ݙیو۔ انہاں آکھیا، ٹھیک ہے یار، تیکوں نا چار پنج ݙیہاڑاں اندر اندر ڳولا ݙیسوں۔ وت انہاں دی کریسوں ہوم بریڈ، انہاں دی کریسوں ہوم بریڈ۔ ولا جیڑھے ویور آکھسن، وت انہاں نوں انہاں دی نا بریڈ ہی ݙیسوں۔ تے حالے انہاں دی فیمیل آسی تاں پتہ لڳسی۔ اس توں بعد اے آپ تاں ٻہوں ٹھیک چنڳے۔ یار، میݙا ہک ارادہ ٻیا بݨا ودے بھئی، اس دا نا، جیویں پٹھاناں دے کتے ہوندے نے، انہاں دے کن تے پوچھل جیڑھا ہوندے نا، او کٹا ہویا ہوندے۔ تاں میݙے کول کل پرسوں نا ݙو ترائے پٹھان آسن، دوست ہن میݙے۔ تے میݙے روئے انہاں کول انہاں دے کن تے پوچھ نا کٹوا ݙیوائیں۔ تساں کیا آہدے ہو اس دے بارے، کمنٹ میکوں لازمی ݙسوائے۔ اچھا، کہیں کہیں نا میکوں اس توں آپ توں ٻہوں ڈھیر ݙر لڳݨ لڳ ویندے۔ اے ہک قسم دا نا میں پیپ چائی ودا نا، بھارا پیپ ہے۔ اے میں اپݨی سیفٹی کانی چائی ودا۔ کیونکہ اس پرسوں میݙے اتے اٹیک کیتا ہے تے مینوں نا اللہ بچایا ہے، جیڑھے حالاں دا نا میں تے اس اٹیک کیتا ہے۔ اس توں بعد، اچھا یار، اس دی نا میں فیمیل ڳولیندا ودا، ݙو ترائے ݙیہاڑاں تک آ وڑسی، تقریباً ݙو ترائے ݙیہاڑے یا زیادہ زیادہ 8، 10 ݙیہاڑاں تک آ وڑسی، ولا میں تہاکوں کوئی ݙکھیساں۔ اچھا، ہک نا کتا ٻیٹھا ہے، اس اتے نا اٹیک کرویندے پئے اس کتے دا۔ چل، چل، بیٹھو، بیٹھو۔ اوئے، اوئے، اوئے۔ او تیری۔ بس اوئے، بس اوئے۔ بس اوئے۔ بس، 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 بس۔ او ہائی فیمیل نا، اس کوں ݙیکھ کے ٻہوں ڈھیک نا ملی ہے۔ او ڳئی کھلوتی ہے سامݨے۔ چل آ ڈاگ آ جا۔ اچھا ویور، ایݙوں گجریلا تیار تھیندا پیا ہے۔ اس دے وچ 10 منٹ پہلے اساں ݙودھ پایا ہے۔ اے ݙیکھو نا، چٹا چٹا ݙودھ ہی ودے۔ اس توں بعد اس وچ جیلے بݨ ویسی، بادام وغیرہ پا کے تے ریڈی تھی ویسی۔ تقریباً 20، 25 منٹ تک نا اے مکمل ریڈی تھی ویسی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے ہݨ لاچیاں وی پئے، ہک اے پئی ہے، ہک او پئی ہے، ہک اے پئی ہے، ماشاءاللہ۔ Welcome back جی، فائنلی ویور، ٹائم تھیندا پیا جی 6:30 دا۔ تے حلوہ ساݙا بالکل ریڈی تھی چکا ہے۔ نشرت، تیں کھادے؟ کتنا کھادے؟ ایک پلیٹ۔ ایک پلیٹ۔ اچھا جی، تہانوں اساں حلوہ ݙکھیندے پئے ہیں۔ 1، 2، 3۔ ماشاءاللہ جی، تینوں چیک کروں نا۔ یار، اصل دے وچ نا، اس اتے میں بادام وغیرہ گھتاوݨے ہن، لیکن میݙا بازار دا چکر لڳا ہئی۔ گھتا ہے، گھتے وچ۔ نہیں، بادام کونی ہوندے۔ اے بادام نہیں، لاچی ہن۔ لڳے کوئی نہیں، میں بھل ڳیا ہوں۔ تے اس توں وجہ توں علاوہ تو جیڑھا میوہ جات گھتݨا ہے، اس اتھاں رہ ڳیا ہے۔ تے اڄ دے ولاگ اتھے اینڈ کریں، انشاءاللہ ملاقات کریں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔ وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خائب. فتلك مظالمي.